السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے میرے دوستو، میں اڄ ہیں ٹائم جھوک سادات دے وچ موجود ہاں، جتھاں دربار عالیہ جھوک سادات دا عرس مبارک جاری ہے۔ تے اوندے وچ ساݙا ہک سوہݨا تے پیارا بھرا، جیڑھا کہیں تعارف دا محتاج کائنی، اللہ اوکوں مزید ترقیاں ݙیوے۔ تے ایویں غریبیں دے ہمدرد وی ٻہوں ہے، غریبیں دے ہر ٹائم کم آوݨ والا، ایسی شخصیت جیڑھی کہیں تعارف دی محتاج کائنی، ڈاکٹر اصغر حسین سومرا صاحب۔ تے انہیں جیڑھا نا اتھاں اڄ میڈیکل فری کیمپ کھولیے، جیڑھا سویرے 9 توں لا تے شام 5 وڄے تک چلدا رہسی۔ تے اوندی وی تفصیلات اڄ تہاکوں ݙیسوں۔ تے پہلے اساں دربار دی زیارت کریسوں، او وی تہاکوں ݙکھیسوں۔ اڄ دے جتنے حال حوال ہن، تساں دوستیں دے کٹھے شیئر۔ دوستو، تے رہسو ساݙے نال نال۔ سوہݨا فیض شاہ سئیں لڄپال تے جھولی بھر چھوڑو، جھولی بھر چھوڑو۔ سوہݨا فیض شاہ سئیں لڄپال تے جھولی بھر چھوڑو، جھولی بھر چھوڑو۔ سوہݨا اختر شاہ سئیں لڄپال تے جھولی بھر چھوڑو، تے جھولی بھر چھوڑو۔ کرو منگتاں دا، کرو منگتاں دا پورا سوال تے جھولی بھر چھوڑو، جھولی بھر چھوڑو۔ سوہݨا اختر شاہ سئیں لڄپال تے جھولی بھر چھوڑو، جھولی بھر چھوڑو۔ اے تیݙا دربار ہے عالی، کدی نہ منگدا دریا خالی۔ اے تیݙا دربار ہے عالی، کدی نہ منگدا دریا خالی، کدی نہ منگدا دریا خالی۔ تھی ویندا ہے خوشحال تے جھولی بھر چھوڑو، تے جھولی بھر چھوڑو۔ سوہݨا فیض شاہ سئیں لڄپال تے جھولی بھر چھوڑو، جھولی بھر چھوڑو۔ سوہݨا فیض شاہ سئیں لڄپال تے جھولی بھر چھوڑو، جھولی بھر چھوڑو۔ سوہݨا اختر شاہ سئیں لڄپال تے جھولی بھر چھوڑو، تے جھولی بھر چھوڑو۔ کرو منگتاں دا، کرو منگتاں دا پورا سوال تے جھولی بھر چھوڑو، جھولی بھر چھوڑو۔ سوہݨا اختر شاہ سئیں لڄپال تے جھولی بھر چھوڑو، جھولی بھر چھوڑو۔ اے تیݙا دربار ہے عالی، کدی نہ منگدا دریا خالی۔ اے تیݙا دربار ہے عالی، کدی نہ منگدا دریا خالی، کدی نہ منگدا دریا خالی۔ تھی ویندا ہے خوشحال تے جھولی بھر چھوڑو، تے جھولی بھر چھوڑو۔ دربار عالیہ جھوک سادات دے سجادہ نشین سید طیب حسین شاہ صاحب ٻہوں پیاری شخصیت ہن۔ اللہ اینکوں سلامت رکھے، ایویں شاد تے آباد رکھے تے اللہ کرے ایویں جھوکیاں وسدیاں رہن۔ تے ہݨ او سئیں دعا فرمیسن، دعا فرماوݨ دے بعد ڈاکٹر اصغر حسین صاحب نے کیمپ دا آغاز کرݨا ہے تے ہوں دے بعد مریضیں کوں چیک کرݨ شروع کریسن، کیونکہ ڈاکٹر اصغر صاحب ضلع رحیم یار خان توں جھوک سادات ڳئے ہوئن۔ تے اتھاں ہک ساݙا ٻیا سوہݨا تے مٹھا تے پیارا بھرا، ٻہوں ساکوں پیارا ہے تے اللہ اینکوں سلامت رکھے، جلیل احمد صاحب، اے اتھاں جیڑھے نا دوائیاں تقسیم کریسن، ڈاکٹر صاحب پرچیاں ݙیسن تے اے دوائیاں مریضیں کوں ݙیسن۔ تاں اے بھرا وی اڄ ساݙے کٹھے موجود ہن، اے وی اڄ خصوصی چھٹی گھن تے کٹھے ہن ڈاکٹر صاحب دے کٹھے۔ تے ٻہوں ساݙا پیارا بھرا ہے سردار جلیل احمد صاحب۔ تاں اللہ اینکوں سلامت رکھے، اللہ اینکوں ایویں وسدا تے ہسدا رکھے تے ہمیشہ ساݙے کٹھے ہر کیمپ تے کٹھے ہوون۔ تے ماشاءاللہ اے جتنی تعریف کریجے گھٹ ہے، ٻہوں پیاری شخصیت ہے۔ تے اللہ اینکوں سلامت رکھے تے آباد رکھے تے شاد رکھے۔ ڈاکٹر اصغر صاحب نے مریضیں دا آغاز شروع کر تے اے پہلا مریض چیک کریندے پن تے ماشاءاللہ ٻہوں مریض چیک کرݨے، اے فرسٹ ہے، اے ݙوجھا مریض چیک کریندے پن۔ تاں اللہ اینکوں سلامت رکھے، بالکل اپݨے ہی خرچے تے فری کیمپ لاتے نے۔ تاں ٻہوں ٻہوں زیادہ لوگیں دی دعائیں حاصل کریندن۔ تے ڈاکٹر اصغر صاحب ٻہوں نیک شخصیت ہن۔ اللہ اینکوں سلامت رکھے تے اللہ اینکوں ہسدا تے وسدا رکھے۔ تے ٻہوں غریبیں دے کم آمدن۔ اے کہیں ہسپتال وچ ہی چلے ونڄو تے اینکوں تساں کال کریسو تاں انشاءاللہ جتنا تھی سڳسے انہیں کوں آکھسے، تعاون کرویسے ہر غریب دے کٹھے۔ ڈاکٹر اصغر صاحب کہیں موڑ تے وی جیڑھا نا، ہر غریب کوں اکیلا نہیں چھوڑیندے، ہر غریب دے کٹھے ہوندن۔ تاں میں تاں ٻہوں اڄ میکوں خوشی تھی ہے کیونکہ میں ہی کیمپ دا حصہ بݨ تے آیاں۔ تاں ڈاکٹر اصغر صاحب دے میں ٻہوں شکر گزار وی ہاں تے اوندی مہربانی ہے جو میں ناچیز کوں کٹھے گھن تے آئن تے میں اوندے کارنامے ݙٹھے، بڑے میکوں اڄ ٻہوں اچھا لڳے کہ ڈاکٹر صاحب ٻہوں اچھا کم کریندن، بڑا پیارا کم کریندن۔ اللہ اینکوں ہسدا تے وسدا رکھے تے ایویں غریبیں دی مدد کریندا رہے۔ تے میں اینکوں سارا ݙینہہ ہی ٹائم 2 تھی ڳئن تے ماشاءاللہ 9 وڄے دے ٻیٹھن تے 2 تھی ڳئن، لیکن حالی تک او ہی مریض چیک کرݨ ٻیٹھن۔ روٹین دے وچ 2 منٹ، 3 منٹ ہر مریض کوں ݙیندے ٻیٹھن تے کھلدے تے ہسدے ٻیٹھن انہاں نال۔ تاں اے ہوندن اصل ڈاکٹر کہ پیار پیار نال انہیں کوں دوائی ݙیندے ٻیٹھن تے ماشاءاللہ مریض وی خوش ہن۔ تے میں جھوک سادات دے لوکیں کوں ݙٹھیم کہ کیویں جھولیاں چا تے دعائیں ݙیندے کھڑے ہن ساݙے سوہݨے تے مٹھے تے پیارے بھرا ڈاکٹر اصغر صاحب کوں۔ تاں اللہ اینکوں سلامت رکھے، اللہ اینکوں شاد تے آباد رکھے۔ تقریباً جیڑھی ڈاکٹر صاحب نے تقریباً 1200 توں 1300 مریضیں دی دوائی ہئی، تے ہݨ اے ݙیہدوں کہ تقریباً 600 توں اساں کراسنگ کیتی ویندے سے۔ 600 مریض ڈاکٹر صاحب نے 3 وڄے تک ݙیکھ گھدے۔ ہݨ اڳی تے ہی جتنا ٹائم لڳسے تاں او ڈاکٹر صاحب ݙیہدے ٻیٹھن مریض۔ تے اساں نے جیڑھی کیپیسٹی ہئی او 1200 مریض ݙیکھݨ دی ہئی۔ تاں ماشاءاللہ ڈاکٹر صاحب بغیر چائے دے وقفے دے، بغیر روٹی دے وقفے دے اپݨا کم جاری رکھی ٻیٹھن۔ تاں ٻہوں خوشی تھیندی ہے کہ یار ایجھے بندے وی دنیا چ وسدے پن۔ اللہ اینکوں مزید ترقی ݙیوے، اللہ اینکوں سلامت رکھے جو غریبیں دے کم کیویں آمدے ٻیٹھن۔ تاں میں وی دعائیں ݙیندا ٻیٹھاں تے تساں جتنے بھرا میرے یوٹیوب کوں ݙیکھݨ والے ہو تاں ہیندے حق دعا کریسو کہ ٻہوں زبردست کم کریندا پئے۔ اے کافی جگہ تے میں ہیندے کٹھے رہ ڳیاں، کافی جگہ تے انہیں کیمپ لاتے ہن، میں ہنیں کیمپیں دا حصہ رہ ڳیاں۔ تے ڈاکٹر صاحب نے جتھاں ݙٹھے تھوڑی جی غربت تے اتھاں انہیں کیمپ لازمی لیندن۔ تے میں آہداں اللہ اینکوں ٻہوں زیادہ ترقی ݙیوے تے اللہ اینکوں ترقی ݙیندا وی پئے۔ اللہ ہیں کنوں وی دگنی ترگنی ترقی ݙیوے۔ تے ہݨ ماشاءاللہ ٹائم جیڑھا تھی ڳئے 6 تھیوݨ والے ہن تے 1090 مریض ݙیکھ گھدے سے۔ تے ڈاکٹر صاحب آہدن کہ دوائی پوری کر تے ڄلݨی ہے۔ جلیل صاحب کوں آکھنے آپاں مریض 1200 پورا کرݨا ہے، چاہے آپاں کوں شام دے 7 وڄ ونڄن۔ جلیل صاحب نے آکھے ٹھیک ہے۔ تے میں کنوں پچھے نے کہ جام صاحب کیویں؟ تاں میں ہی آکھے ڈاکٹر صاحب تساں جی تک ٻیٹھو، بغیر چائے دے، بغیر روٹی دے، تے اساں تہاݙے کٹھے ٻہہ سڳدے سے۔ تے ہی ٹائم 6:30 تھی ڳئن، 6 وڄ 45 منٹ تھی ڳئے تے ساݙا 1200 مریض دا کوٹا پورا تھی چکے۔ تے ہوں توں بعد انشاءاللہ اساں واپسی دی تیاری کریسوں۔ 7:30 وڄے تک انشاءاللہ اتھوں، امید ہے کہ 7:30 وڄے تک اتھوں فارغ تھی ویسوں۔ ہوں توں بعد اساں روانے تھی ویسوں گھر والے پاسے۔ تے اللہ اینکوں سلامت رکھے، اللہ اینکوں وسدا تے ہسدا رکھے۔ تے یار تساں بھرا ہک ساݙی مہربانی کریسو، ساݙے ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کریسو چا، گھنٹی دا بٹن آل تے گھن ویسو، کیونکہ تہاݙا اپݨا چینل ہے، جیڑھی وی نویں آوݨ والے بھرا ہو۔ تے ساݙے سوہݨے بھرا ڈاکٹر اصغر صاحب تے جلیل احمد دے بارے دعا ضرور کریسو۔